پلاٹ، 10 مرلہ پلاٹ وی، بڑا وی آئی پی پلاٹ وی۔ اچھا جی۔ ساریاں سہولتاں موجود ہن۔ ٹھیک ہے۔ مطلب کہ بور شور دا پاݨی، اگر زمین رہاوݨا چاہو وی ہے پیا۔ جی ہاں۔ اگر مکان بݨاؤ تاں بڑی وی آئی پی کوٹھی بݨدی ہے۔ تے تساں میکوں اے ݙساؤ کہ تہاکوں زمین پسند آئی ہے، پلاٹ پسند آئے کائنی؟ میرے پسند تاں آیا کھڑے پلاٹ۔ ہاں، اے گندا مارا، میں 50 لکھ روپے دا گھندے، 70 لکھ روپے دا برج خلیفہ۔ ادھرا پیا۔ توں ݙسا کتنا؟ میں گھنساں 10 لکھ روپے دا۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے، ڳالھ پکی ہے۔ ڳالھ پکی ہے۔ اور تیرے 10 لکھ۔ کاغذات روپے دا۔ جی۔ اے کاغذات نی، 10 لکھ روپے۔ اے 10 لکھ روپے آئی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، سودا پکا۔ اے ہݨ تیرا تھی ڳیا۔ اے میرا تھی ڳیا۔ ٹھیک ہے، ہݨ سودا پکا تھی ڳیا۔ سودا پکا تھی ڳیا۔ ہاں، ٹھیک ہے، ہݨ ایکوں رہا تے بھاویں تیرا کوئی۔ اڄ جگاڑ چنڳا لڳ ڳئے۔ اے توں اتھاں کیا کرݨا کھڑیں؟ میری اپݨی زمین ہے۔ اے تاں زمین تاں میݙی ہے، تیݙی کتھوں دی تھی ڳئی؟ بس چپ کر وے، 10 لکھ روپیہ اگر ہے بھری کھڑا میں۔ سئیں بھیڑو نہ، آرام نال آکھو، اے زمین میݙی ہے۔ او یار، اگر جے میں بندے کولوں 10 لکھ روپے دی گھدی ہے، ݙکھاؤ کاغذات۔ تو اعتبار نہیں ہے۔ کیڑے؟ بھائی مار پوی۔ میں 10 لکھ روپیہ بھری کھڑا، میکوں تے چونا لا ڳئے۔ بس توں ہݨ ونڄ میݙی زمین۔ چونا لڳ ڳیا۔ توں چونا لا ڳئی۔ نہیں، او بھرا، کیدا چونا؟ اے زمین ویچ ڳئی میرے کولوں، اے تیری زمین نہ ہئی۔ او میکوں کوٹ تے بݙا چھوڑے۔ نہ بھرا، نہ، کوڑ تے میں کہیں نہیں ماریا، تیری زمین دے کاغذات۔ گتا ݙتی تاں اے کاغذات نے، وائپر دا ڈبہ ہا۔ جی ہاں۔ نہ، نہ، بھرا، اے صحیح، صحیح، اے وائپر دا ڈبہ نہ۔ اے تاں ہک گوڈ کنا لکھیا ودا تے توں کاغذات۔ بھرا، میری ڳالھ سݨ، میکوں پیسے ضرورت ہن، ایں وجہ واسطے تے کدی چونا لائے نہیں۔ ہاں، چلو اساں کہ ایویں تاں پیسے ݙیسے نا، چلو چونا لائے۔ کھڑ وے تے میکوں پیسے تے چونا لائے۔